قانداق گەپ ئەمدى بۇ؟ بۇ مانا مۇشۇنداق قىلىمىز ئەمدى. خوتۇننى ئالغاندىن كېيىن بالىنى تاپتۇق. بۇ بالا چوڭ بولدى، ئوقۇتتۇق، ھۈنەر قىلدۇق، تىجارەتچى قىلدۇق. ئۆزىمىز ئۆلەيمىز. ئۆزى چىقىرىدۇ. شۇنداقمىكىن يا؟ ئاكىسىنىڭ، تاغىسىنىڭ يەنە بىرسىنىڭ ئۆزىنىڭ ئىشى بار، ئۆزىنىڭ بالىسى بار ئۇنىڭمۇ. يا ئۇنداق ئەمەسمۇ يا؟ شۇنداق. شۇڭا مەلۇم بىر ئالىم نېمە دەپتۇ دېسە، ئەر ئايالنى بىر ئادەمنىڭ ئىككى چاقىغا ئوخشىتىپتۇ، دېھقان زاغرا تىلدا. ئىككى چاقى مۇستەھكەم بولسا، بەلەن بولسا، مەقسەتكە، نىشانغا يېتەلەيدۇ دەپ شۇنداق دېدى. دېمەك، ھەرقايسىمىزمۇ، ھەممىمىز ھازىر بىردىن چاقى بولغان بولساق، ئەتە-ئۆگۈن چاتىمىز ئىككىلا چاقى بولىدۇ. بىر چاق مۇستەھكەم بولۇپ، يەنە بىر چاقىدىن چوڭ كاشىلا چىقىپ قالسا، چاتاقنىڭ چوڭى چىقىپ، ئەۋەدە بىز ماڭالمايمىز، يەنە بىر جايلارنى چاپلايمىز، يەملەيمىز دەپ ئولتۇرساقمۇ، ئەپلەشمەيدۇ ئانا. چۈشەندۇقمۇ يا؟ ھە. شۇڭا مۇستەھكەم قىلىپ، ئاشۇ بېجىرىپ بولغان ۋاقىتتا ئىككىلا چاق مەنزىلگە، نىشانغا يەتكىلى بولىدۇ. يەنە بىر مەقسىتى نېمە دېسە، ما توي قىلىشنىڭكى، ئۆيلىنىشنىڭ ئىنسانلارنى ئىپلاس، ئوسال بىر كېسەللىك بارغۇ، ھازىر جەمئىيىتىمىزگە تارىلىپ بولدى، ھە؟ غۇلجا بىرىنچى، ئۈرۈمچى ئىككىنچى، ئاقسۇ ئۈچىنچى، بىزنىڭ قەشقەر ۋىلايىتى تۆتىنچى بولغان. نېمە كېسەللىكى دېسە، بىلىسە، ئايدىز كېسەللىكى ماۋۇ، ھە، بىلەرسىلەر، ھە؟ مۇشۇ ئايدىز كېسەللىك ھازىر بىزنىڭ شەھىرىمىزدە يامراپ، ئالدى گوغا كەتتى، ئۆلۈپ بولدى، ھە؟ كەينى ھازىر ئۆچرەت تۇردى، مەن ئۆلىمە، ئۆلىمە دەپ. نېمىدىن چىقتى دېسە، زەھەرلىك چېكىملىكنى چەكتى، ئوكۇل قىلىپ ئۇردى، قالايمىقان جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزدى. بىز بۇنى دېمىدۇق ئاكا-سىڭىللارغا. ھە، يامان بالىدۇ دەيمەن، بۇ بالا سەت تۇردى، ئوبدان سەتنىڭ يوغىنى تۇتتى ئەمدى، ھە. بۇ جىنسىي مۇناسىۋەتنىڭ گېپىنى، جىنسىي تەلىم-تەربىيەنى ئاكىلىرى، دادىلىرى ئوغۇل بالىلىرىغا 15-16 ياش كەلگەندە دەپ تۇرىمىز. قىز بالىلارغا ئاپىلىرى 14-15 ياش كەلگەندە دەپ تۇرىدۇ. بۇنى سىڭدۈرۈپ تۇرىمىز، بالام، ئېگىز-پەس ئىشنى قىلما، ئېگىز-پەس يەرلىككە بارما دەپ ئاكا-سىڭىلغا دەيمىز. قىز بالىلارغا ئىپپىتىڭنى ساقلا، ئېگىز-پەس يەرلىك. ماندا دەپ تۇرساق، بۇلا ساقلىنىدۇ، شۇنداقمىكىن؟ خۇدايىمغا تاپشۇردۇق قويسام، دەپ، خۇدايىمغا تاپشۇرغان بىلەن ئىش مەسىلە بولمايدۇ. بۇنى دېگەن ۋاقتىدا ئۇ ئاڭلايدۇ، ئاندىن قوبۇل قىلىپ ئىش تۈزۈلىدىغان گەپ، ھە؟ بۇنداق ئىپلاس كېسەللىكنىڭ ئالدىنى ئالىدۇ دەيدۇ. يەنە بىرى نېمە دېسە، ئائىلىدە ئىناقلىق پەيدا بولىدۇ. ما يىگىت مەسىلەن، يا ھۈنەر قىلدى، يا تىجارەت قىلدى، يا ئىشلىدى. ھېرىپ ئۆتۈپ كەلسە، ئائىلىسى بىر قاچا ئاش بار، بىر پىيالە چاي بار. ئەتىگەندىن قارشى ھارغان ئاچقىنى قانداق قىلىدۇ ئەمدى؟ تۈگەپ، ھاردۇق چىقىپ، ئەتىگە يەنە خىزمەتكە، يەنە ھۈنەرگە، تىجارەتكە قانداق قىلىدۇ ئەمدى؟ بۇ ھازىرلايمىز بۇ يەردە. ئىناق ئائىلە قۇرغىلى بولىدۇ. شۇنداق بولغاندىكىن بىز بۇلارنى قانداق قىلىمىز دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمىتى ئىكەن، ئاللا تائالا بىزگە مۇشۇنداق زور نېمەت، زور جۈپتى روزگار قىلىپ بېرىپتۇ دەپ بۇنى قەدىرلەپ تۇرىمىز، ھە. ئاللا تائالانىڭ بىر ئېغىز گەپ بىلەنلا ھازىر ئالدىم دەيدۇ، بەردىم دەيدۇ، شۇنىڭ پۈتۈنى مانىكى، شۇنداق. تولۇق بەردى، خۇداي بۇ قارىن، كالا كەلگەن، بۇ كالا كەلمەي، تولۇق بەرمەي بولمايدۇ. بىز قىز بالىنى بېقىپ، چوڭ قىلىپ، مەسىلەن، ئوقۇتۇپ، چىقىرىش بىرەر 150 مىڭ پۇل كېتىدۇ، غىر، غىر، غىر كېتىۋېرىدۇ، بىز ئۇنى ئۇقمايمىز. چوڭ بولغاندا، بالا چاقىلىق بولغاندا بىلىسىلەر ھەرقايسىلىرى. شۇنداقمىكىن، ھە؟ شۇنداق. شۇڭا ئاللانىڭ ئەمرىكەن، پەيغەمبەرنىڭ سۈننىتى بىلەن بېرىۋاتقاندىكىن، بىز بۇنى چوقۇم قەدىرلەيمىز. ئاللا تائالا دېدىغۇ قۇرئانى كەرىمدە، «ۋەئاشىرۇھۇننە بىل مەرۇپ» دېدى. سىلەر بۇ ئاياللار بىلەن چىرايلىق چىقىشىپ، مادارا قىلىپ، بەلە ئۆتەڭلار دېدى. ئۇ بەلە ئۆتمىسەك، ئوبدانراقمىدۇ، ما قاملىشىپ قالغانمىدۇ، ما ھەممىمىز ئوخشاش، ما خەقنىڭ، ما خوتۇن كىشىلەرنىڭ بەلىنى 70-80% چەپپەن. ناچىرى 100%لام قاقمانىكى. مانا چوڭ ئولتۇرۇپتۇ. بۇ چوڭىدىن سوراپ باقساق بولدى. ئاكاسىدىن، ئاياللىرىدىن يا ئاپىمىزدىن نەچچىدەك رازى، بالام، بېشىم ئاغرىپ ما تولا. ئەسلىدە نەچچىدە بېشىمغا كەلسەم، ما بېشىم چاراسلاپ كېتىدۇ دەيدۇ. شۇنى ئۆزى بىلىدۇ. ھە؟ ما دۇنيادا ئېرىدىن رازى بولغان خوتۇن كىشى، خوتۇندىن رازى بولغان ئەر كىشىنى بىز تاپالمايمىز، مۇمكىن ئەمەس. مۇنداقراق رازى بولسا، 50% رازى تۇرماقنى ئاسمانغا ماسراق بولىدۇ. شۇنداقمىكىن؟ بەدىنى بولسا بولدى. بۇ ئوخشاش، بۇ خەقتىن بۇ چىقىپ قالسا، تاراۋۇغلا مۇشقايمىز. بۇ ھەرقايسىنى بىلىۋاتىدۇ. ھەرقايسىنىڭ بەدىنى ھەرقايسىدا. شۇنداقمىكىن، ھە؟ شۇڭا ئاياللارنى ماكادىمىكا بىھۇدە ئۇرىدىغان، تىللايدىغان، ھەتتا بەزىلىرى قېينانىلىرى ئۇرىدىغان يەرگە يەتتى ھازىر، ھە؟ بەزەن سوكولا ئەمدى، ھە؟ سوكو دەيمىز، مانا سوكو. قېينانىلىرى ئۇرۇپ، قىز بالىنى، كېلىننى، مۇنداق، بۇ بىچارە ئەمەسمۇ؟ ئويلاپ باقىلى. ئويلاپ باقساق، ھازىر ئاخشاملىق مەمەت ئۇستاغا ماۋۇ مەقسىتىنى باغلىغان دەمەيلەر، تولا داغ قىلىپ، ئېلىپ ماڭا يىغلايدۇ، ھۆركىرەپ يىغلايدۇ. 15، 20 يىل ماۋۇ بېقىپ چوڭ قىلغانىكەن، شۇنداقمىكىن؟ شۇنداق. ئائىلىسىدىن ئايرىلدى، ئۇرۇق تۇغقانلىرىدىن ئايرىلدى، ئاتا-ئانىسىدىن ئايرىلدى، ئاداشلىرىدىن ئايرىلدى، بىزگە روزگار چىرايلىق ئاسرايمىز، تۇتىمىز. بىز مۇنداق، ھوپ، دېگەن ۋاقتىدا ئانىسى، دادىسى، ۋاي بالام، ئۇستا، مانا ئارا ئالغان بىز. ئاناڭنىڭ نەچچە پاي كەچ چۈشۈپ قالغان بۇ يەرلىككە مېڭىپ. مانا ئويلاپ قويلا دەيمىز، شۇنداقمىكىن؟ راست. بۇ بازاردا ساتىدىغان نەرسە ئەمەس. بەزەن بالىلىرىمىز بار. مۇشۇ ئەپچەۋەت ئوبدان بالىلىرىمىز 30 ياش ئىچىدە خوتۇن يوق. نەگە بارسا مەسلىھەت قىلىلە، مەسلىھەت قىلسا، بالىلىرىغا بالا يوق جۇما، ئاتا ئىشىم چۈشۈمسە دېگەن گەپ بار. مەسلىھەت قىلىلە، ئەتە دېگەن گەپ ئەمەس، سىزنىڭ چولىمىز تەگمەيدۇ دېگەن گەپ بار. بۇ ئاللا نېسىپ قىلمىسا بازاردا ساتىدىغان نەرسە ئەمەس ماۋۇ، شۇنداقمىكىن؟ شۇڭا بۇلارنى قەدىرلەپ تۇرۇۋېرىلە. بۇلار بەك ئاجىز. شۇنىڭ بىلەن بىرگە بىز بالىلىرىمىزنىمۇ ھەمدە قىزلىرىمىزنىمۇ ئەرگە بېرىشنىڭ ئالدىدا بۇنى ئوقۇتىلى، ھە، چىرايلىق دىيانەتلىك قىلىلى، ئائىلە ئىشلىرىغا پۇشۇرىلى، ئەرنى ئوبدان كۈتىدىغان، قاينانا قايناتىنى ھۆرمەتلەيدىغان، شۇلارنىڭ تۇغقانلىرى بىلەن ئەپ، ئىناق، ئېشىك ئۆتىدىغان مانداق قىلىپ يولغا سېلىپ قويىلى. بالا مۇشۇنداق قىلسا دەيمىز. شۇنداقمىكىن؟ ئۇنداق قىلماي، خۇدايىم ئامانەت، باشلىرى باش بولسۇن، پاش قالسۇن، تا بىر دەپ، بىر دەپ قويساق ئەپلەشمەيدۇ. شۇڭا بىز قىز بالىلىرىمىزنىمۇ بالاغەت يېشىگە يەتكەن ۋاقتىدا ئەرگە بەردۇق. ئوغۇل بالىلىرىمىزنىمۇ بالاغەت يېشىگە يەتكەن ۋاقتىدا ئۆيلىدۇق. شۇنداقمىكى؟ كىچىك بالا يوق. كىچىك بالا ئىكەن دېسەك، مازلام گەپ بولۇپ قالىدۇ مانا، شۇنداقتۇ، ھە؟ كىچىك بالىنى ئەرگە بەرمىدۇق، كىچىك بالىغا خوتۇن ئەپ بەرمىدۇق. شۇ بالاغەتكە يەتتى دېگىنى 60-71 ياش ئىشنى قىلالايدىغان، دۇنيا ئاخىرەتلىك ئىشنى بىلەلەيدىغان بولدى دېگەن گەپ. ئەمدى ما چوڭلار، ئاكىلار، دادىلار نېمە قىلىپتۇ؟ بىزگە يېتەكچىلىك قىلىپتۇ. مانا رىياسەتچىلىك قىلىپ، قالغان ئىشىمىزنى ئۆزىمىز قىلىمىز بۇنىڭدىن كېيىن، ھە؟ شۇنىڭ بىلەن بىرگە ما توي تۆكۈندىكى ھازىر، ھە؟ نېمە ئاۋۇپ كېتىپتۇ ئانچە مۇنچە؟ قىمار ئاۋۇپ كېتىپتۇ ئىنىلەر. مەسىلەن، ھەممىسىنى بىر قىمار ئوينايدىغان ھەمدە، ھە، قىمارۋازنىڭ بالىلىرى يا قىمار ئوينايدىغان ئاتا-ئۇكاسىلا قوپمايدىغان خەقلەر دېمىدىم. دېمەكچى ئەمەس. شۇنداق بولسىمۇ، ئارىمىزدىن چىقىپ قالىدىكەن ئىنسان بولغاندىن كېيىن، ھە. ما قىمارنى ئاللا تائالا، يا أيها آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. مۇشۇ ئايەت كەرىمىنىڭ مەزمۇنىدا ما قىمار ھارام. قىماردىن كەلگەن پۇل ھارام. دەپ تىكەن دەپ ئاتقىنى دېگىنى ھارام. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەم بىلەن، ھە، چاقچاق قىلىشىپ، تائال أقامرك دېگەن بولسا، مەگە بۇرادەر، سەن بىلەن بىز بىر قىمار ئويناپ باقىلى، بىر دىڭ-دىڭمۇ ھوشۇقمۇ ئېتىپ باقمايلىمۇ يا چاپىسىتەك دېگەن بولسا، ما ئادەم قانداق قىلسۇن؟ فليتصدق دەدى. ئاش دېگەن گېپىگە، چاقچاق قىلىپ دېگەن گېپىگە نېمە قىلىۋەتسۇن؟ سەدىقە قىلىۋەتسۇن دەدى-دە. ما چاقچاق قىلىدىغان مەسىلە ئەمەس ئەمدى. شۇڭا ما ئىشتا، بىز سەل سەگەك كاللا بىلەن مۇئامىلە قىلمىساق بولمايدۇ. يەنە بىر مەسىلە، ما توي تۆكۈنلۈك ئىسراپخورلۇق. بىز مانا ئۆتكەن كۈنى مانا ئۆيگە مەسلىھەتچى ئەكەلگەندە مانا باشلىدۇق، شۇنداقمىكى، ھە؟ مانا زەللە ئالمىدى، مۇشۇنىڭ ئەغىسى بارتى، مېنىڭ يانچۇقۇمغا سالغىنى بارتى. ما نەپسىدىن كەچمىسەك، ما ئىشنى قانداق قىلغىلى بولمايدۇ، تۈزەتكىلى بولمايدىكەن، ھە؟ بىر ئىككى ناندىن، مانداقراق ساچقانداقراق گۆشتىن بىز كېچىپ تۇرۇپ، ھەم ما ئاياللىرىغا ما گېپى ئۆتكۈدەك تۇردى، ھە؟